پہاڑی زبان میں اپڈیٹ سݨیے۔ بھارت دے زیر تسلط جموں کشمیر وچ غاصب بھارتی فوج دی طرفوں برپا کیتے ڳئے سانحات دی ہک طویل فہرست ہے۔ انہاں دلدوز سانحات وچوں ہک سانحہ بج بہاڑا وی ہے، جدوں 22 اکتوبر 1993 کوں درندہ صفت بھارتی فوجیاں سن پرامن مظاہرین اتے گولیاں دی بارش کر کے 50 تھیں زیادہ بے تقصیر حریت پسنداں کوں شہید کر ݙتا سا۔ اے کشمیریاں دی نسل کشی دا بڑا دلخراش سانحہ ہے۔ 28 سال گزرݨ دے باوجود ان فوجی بگیاڑاں کوں سزا نہیں ݙتی ڳئی، جیڑھے اس وچ ملوث ہاسے۔ اڄاں تیکر شہیداں دے خاندان انصاف دے منتظر ہن۔ فوجی مجرم جنہاں سن اے کار سیاہ سر انجام ݙتا، انہاں کوں عبرتناک سزا ݙیݨ دے بجائے بڑے بڑے عہدیاں اتے فائز کیتا ڳیا، تھپکیاں ݙتی ڳئیاں اور انہاں کوں ایوارڈ اور ریوارڈ تھیں نوازیا ڳیا، جیڑھا شہیداں دے وارثاں دے زخماں اتے نمک پاشی دے مترادف ہے۔ کشمیری حریت پسند عوام دے ذہناں تھیں اڄاں تیکر اس دلدوز سانحے دی یاداں دور نہیں ہوئیاں، اڄاں تیکر او زخم ہرین۔ اڄ بھی فسطائی مودی دی زیر قیادت ہندوستان کشمیر وچ اپݨے غیر قانونی قبضے کوں مضبوط بݨاوݨ واسطے بج بہاڑا سانحہ جیسے قتل عام دا منصوبہ بݨا رہیا ہے۔ کشمیر وچ ہر تیڑے دا قتل عام بھارتی جمہوریت دے متھے اتے ہک بدنما داغ ہے۔ بھارت اس قتل عام دے ذریعے کشمیری غیور آزادی پسند عوام کوں خوفزدہ کرݨا چاہندا ہے۔ آر ایس ایس دی پروردہ مودی حکومت سن مقبوضہ خطے وچ اپݨے مظالم دے سارے ریکارڈ تروڑ ݙتن۔ ضرورت اس امر دی ہے کہ عالمی برادری کشمیری عوام دے قتل عام دی تحقیقات کراوے اور بھارتی فوجی مجرماں کوں کیفر کردار تک پہنچاݨے وچ اپݨا عملی کردار ادا کرے۔